عزیزو میانو بایو یاد کر ابتدائی کائنات یلی آدم علیہ الصلات والسلام دنیا اسمزنا امیس و دنیا تراؤنو وقت امیر پنن اولاد بلائمی حضرت شیس علیہ الصلات مگر وشو عظمت نبی کیا وشو شان نبی کیا صبح آدم زوان ز اولاد کت شام ز اولاد زوان صبح کن بچن چھو شام کن بچن سیتن نیتر گزن مگر تاریخ کرن بیان یہ مسادر شیس علیہ السلام ڈامبل لوگ کیا لوگ حواس نیس وجود اسمزن جو تامت یزاو تو تام گون آدم خاندانی نزدیکی تب تک آدم اپنی بیوی کے نزدیک نہیں گیا فرما ونوی لیلی شیز آو او تامتا سٹیون زیوا مگر شیز سلیز آو فرما ون شیز آو کنیزو میگو سوال پادو ربا سے بنایا طریق زبائی تیزو شامس تیزو مگر شیز کیا جز آو کنیزو دوبن شیز سندی نسل مزوسنا نبی کریم استولد کا سن نبی کون دا نبی کون دا اس لیے اللہ تبارک و تعالی نے شیش کو تنہا بیج دیا یکتا بنا کے بیج دیا وینیل آدم سب اسوی سالک وقت ووت شیش علیہ السلام انن بلیویت دبلس میانی گورا ربی کائنا سن ذکر ایزی کنن مگر یادا تھائیزی یتنا محمد سا مشراوہن جتنا محمد صاحب مشراون اے میانی باب صاحب محمد کو میں محمد کو بھی جانتا بھی نہیں ہوں دبنا سیاگو سوی شان وال یم سننا جنت اسمت جائی جائی لیکت یم سننا عرشت پڑن خدا اسنس ناو سچ لیکت یو آئی چھو سنا یم ناو سجن ساڑی تری آجوار چینس باب سند توب کر خدا ان کو بول آز کرنا یم جماعت توب قبول نہ تو نے تیار اتھ کڑ نیبر آز کرنا یم جماعت توب قبول آز کرنا سون توب قبول ابھی تو اب اس وقت سے سلسلہ جاری رہا اس وقت سے سلسلہ جاری رہا نبی آیا نبی کی بشارت پیش کی ابراہیم علیہ الصلوۃ والسلام ہی واز آرڈرڈ بائی آلمائٹی اللہ ٹو کنسٹرکٹ دی ہولی کعبہ وین ابراہیم علیہ الصلوۃ والسلام سیڈ آرڈرڈ ٹو دی کنسٹرکشن اف ہولی کعبہ اینڈ حضرت اسماعیل واز اسسٹنگ ابراہیم علیہ الصلوۃ والسلام ان دی کنسٹرکشن اف کعبہ اللہ تبارک و تعالی کو رکم میں خلیل میں گھر بناؤ بان خدا ونی کریم سن گھر چھ بناوان کس ابراہیم بڑی ون کس کنی چھ پلناوان کس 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 مگر ایمان افروز کتھا بوز ابراہیم صاحب چھ ہر اور کسان فرماوانی کن چھ پانے خواز کنی اور کسان خواز چھن بدلاؤنی ضرورت خواز چھ مانے اور بنا بونو چھ میوان و سن پانے چھو کملا فرماوان یم ساتن ابراہیم علیہ السلام و خانے کعب مقلوب بنایت اتی تلین دستی مبارک تھود امی خانے کعب کے میں مخواز بنا دنون آلو ربنا تقبل منا انکا انت سمیو جب نسمیانی آگا وین چھو سے دعا مگر یہ کری یہ سا محنت وین کرزی میون گھر بناون قبول کیا کرزی خدا آئین دم نس قبول چی ایس تھی نجوانا سبحان اللہ ون بیڑی نس قبول چو میں ون چما کسی کی ہے چما کسی کی ہے ابراہیم علیہ السلام چو خواز کنی بیڑن دست مبارک تلین بیتو دم نس مینی خدا آئی مال نکی چند نکی درہم نکی دینار نکی ابراہیم صاحب تلی کیا گسی دم نس ربنا وابعث فیہم رسولا دم نس آگا یہ مسئل دکھا در جب بز میں کائنات بنو جس کے لیے جنت سجایا جس کے لیے آسما بنائے زمین بنائے تحت و سرا بنائے فار ویچ یو ہیو کریٹڈ یہ چند ایوری تھنگ ایم پرفارمنگ آنلی ون سپلیکیشن میں ایک ہی دعا مانگتا ہوں اس شان والے کو میری اولادوں میں سے مبعوث فرما دینا
ستاجار سشان وال پیغمبر سوجن میانو اولادو مزوان باڑی میانو میچوینو مال ضرورت مال ضرورت اولاد ضرورت پروردگار چھو دبن میانی خلیل گر تو میرا منایا ویز یرفو ابراہیم قواعد هذا البيت يلوا ابراهيم سامن كر مكلو بنايت هو مولود مناول والد سكيو ضرورت دون بوبوز نبي سن ميلاد مترو ملازمت مترو كاربار مترو تجارت من نبي كاملا سننا چاہتا ہو كاز مچ معلومي چا افضل عمل اگر خدا اش روز کرن اگر خدا اش ناراض ومن وين اش من ناون مولود اش محفل چه بہترین محفل ناراض گمت خدا روز کرنا ان خدر ها ام کی بایو یاد کا ابراہیم علیہ الصلوۃ والسلام الی دعا مون او تام ابراهيم سبين پاي ساس بودي كنين لگمت چنا چنا لگمت مگر ات خواز كن پڑي ام ساتن ام نبي سن ميلادك دعا مون کیا مونگن علم کرن بیا ام كن حقن یہ برداش ميلادك بیان کرت کی كن لج پگلن اتور ابراهيم سبين پاين ہند نشان اور تیلی از بروکار زیت تمن اس لکڑ معاون تو مددگار بنن مگر از کن لکٹن رود نو از زیتن یود حیا کی اوئی گئی جان مرگی زیاد اوئی گئی جان مرگی زیاد وار بوز عمر کی بایا پہلا طریقہ مصطفیٰ کا کیا تھا اعلان نبوت کو چنجی وہے کچھ وہے چن جانوری انتم کیا اس نے بھی کرا دبیو حضور اس ایکٹیو سوشل ورکر چن جانوری انتم سماجی کامل مزے پیش پیش محمد رسول اللہ بائی چار جو تو قائم کری بیدرہوڈ چونیٹی امن کے فضا کو قائم کر کے دکھایا پھر 40 سال کے عمر میں آقا نے دعوی نبوت کیا اگرچہ ہمارا قیدہ یہ ہے سوس تلت نبی آدم زنیوس مگر چجہن ورین جو حضور و اشکردار ہوئے سمجھی کارکن کے حیثیت بڑی من سمجھی حاضر ہے سمجھی قائم چاہسان شکا نسکشا ہے والاز آب پائی پیچھا نظر دی نیران چھکا بڑی من مزی چھو دوان پاچ دون نیوان چھکا وین تو ایسی مولی نہیں مائٹی بانگ تی پر سا مولیو سبا پانے واز تی پر پانے نماز تی پر پانے اگر گسی پگا چلے کلانس مز پائس بل آتے جی ہما مزین حرات لاغا تو چھوا بیدار کن لار اج بنے نا مولی تی آس سست امام بنے سست یسوس ورست الانبیاء نبی رسول صلی اللہ علیہ وسلم بچ کٹ اس دیوان رات اس گیونس تر ساس رہ پی مہز رات پیٹ نا مہز رات پیٹ درزگاہ ماسٹر چھو نثار صاحب اگر بہ امس پر سوال ان پوز درزگاہ کتیا بچی وان تو کس چی فیس دیوان اور آس نا جواب نکار آسا کہ نہ ہاتھ رپی یل نہ بچس رتس دک درزگاہ ماسٹرس پرناونس بچ کٹس دک 30 ساس راتس ڈسکو ڈانسس پگا چھن تیل سن سماجس مز دیندار بچ زیوان اچھی چرسی زیوان اچھ بچکٹی زوا اچھ میں ہائی زوا اچھ ڈرگی نمتا زوا اچھ ڈرگی نمتا زوا جل سے امام سن مقام گراوت امام سن میار گراوت جس تمام مقام و مزوس آلہ مقام کا مقام وایتیا امامت کس مقام اس بہت بڑی ون سا یہ تا حسن ملازم نثار صاحب انہوں نے پتمی ایڈی اس حسن تھاو آتوار دو اچھ ملازم زیادہ تیاز تو اچھونا آتوار چھوٹی ہفتہ سمز کس چھوٹی سوار آتوار گیس جو چھوٹی دی گئی زدرے تو شوہ اشار کننا صبح نائی بج پر دہی بج پر سوار انتامت مگر وہ شو امام کے میں بنو ازی کومن مزور آخ چھے میں سوو گھنٹ برابر ڈیوٹی چھسا بڑی ون سا سوو گھنٹ سے برابر ڈیوٹی رہت اسمز تراؤن اسنو ترین دو ہنتی زیٹ میں چنی ایتیش پائی ایت کیا شوٹی کرا نسار سے بسوانان عمومن اللہ اکبر رہت اسمز تراؤن اسنو چورن دو ہنتی برابر کر گی تنخواہ چوس تمام ملائز ممز کام ون یلی مولویت تک مقامی سماج اسمز یوتا گراؤن تیت بننا دیندار بچکن بے دین بننا جواب دیسا بیڑی
اس لیے چھ اس من سماجی کامین کن خاص خیال تھاون حضور صلی اللہ علیہ وسلم جانوری نشنونک یو ہی مبارک طریق میں نبائی سماجی کام اسی مسجد ان جھٹ کری آلو دوات دوران اسی گسا مسجد پاکش کام اسی مالش کام اسی گامش کام اسی کیزی کردار تشنون رسول خداین آز کیز منیاب سون زند روزن دشوار کیز ہمسائی چون ہمسائی اس نشن محفوظ گی ہمسائی چون ہمسائی اس جوج کرن ہمسائی چون ہمسائی اس سور کرن ہمسائی چون ہمسائی اس عذابات نامل اندریم ڈائپر چو کڑن یبر بیکیز گیٹ از منوٹ کنیت اندریم بات چو ایم ایڈجی نیبر کڑن بیکیز گیٹ از منوٹ کنیت ہم یعنی بایو یہ میں ہمسائی اس متعلق سے دینن ونے ایوتا چو ای ہمسائی سنا حق نبی کریم فرماوان میں دب خدا گسن وراستک حق دار ہمسائی اس ٹھوراون امی آئی ہمسائی سنیاک بیان کرن مگر آج کیا بنے سن زندگی وبال یلن ہمسائی رود ہمسائی سیتن محفوظ گی بوئی رود بوئی سیتن محفوظ گی گویا سمجھی کردار چو چو آگا کرن مائی محبت فضا کرن پنیس ماش رسمز قائم پنیس مالس مز کر مائی محبت فضا قائم پیس فضا کر قائم یہ تے ہمسائی آس ہمسائی اس نشن محفوظ بوئی آس بوئی اس نشن محفوظ مقتدی آسن جتن نشن محفوظ امام آس مقتدی نشن محفوظ گویا یہ مائی یہ محبت یہ امن یہ اتحاد رو سانی سماج مندن سان زندگی بنی دشوار بنی نا بڑی من بنی نا تیلی اس کہن تے آسان گھرس مند ہمسایو سیوان ام پتوس تم سنس گھرس مند بھی ہمار روش دیا آز چن تیوتا خاطر کنسے نیشن یوتا ہمسایش نیشن خاطر کیازی آنی جو دیتا ہے بات لیج مازتی ترویت سین لیج مازتی ترویت دیا کات کر بیڑی مائی محبت رو اتحاد رو یہ اتفاقی رو مولود چھوچے ہشناوان یو ہے اتحاد یو ہے مائت یو ہے محبت کہ ایک دوسرے کے لیے مرنے کے لیے آپ تیار ہو جاؤ لا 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 قریب منو توانا مقاک سارم غریب نوت وانا مکا سارم ساری زبان یاد تریمید زیر احمد کن نظر بر حالی زارم رسول اللہ سیو غم کار کس رغبر نظر کر رسول اللہ فدا رویس قریب و سر نظر یا رسول اللہ فدا نظر کر بڑی وان نظر کر یا رسول اللہ نظر کر یا رسول اللہ بچس واللہ پتر پیوم بچانے لول چس گلما بچس واللہ پتھر گرام بچانے لول اللہ چا عالم اسمت تھزر برسر نظر کرے یا رسول اللہ
غازي رحمتك نزرت برهالي زارمت رحمتك نظر برغا لزارم يا رسول الله بچوز بیکاس سلاغم کاس چکیا پروا سأسکیس چچھئی رحمت وان بڑی چچھئی چھئی رحم مصر تم بر نظر کر یا رسول اللہ چھئی رحم مصر تم بر نظر کر یا رسول اللہ چھئی رحم مصر بر نظر کر یا رسول اللہ لازی رحمت کو نظر بر غالی زارمت یا رسول اللہ زی رحمت کو نظر بر غالی زارمت اللهم يا قاضي الحاجات اللهم يا دافي البليات اللهم يا شافي الامراض اللهم يا غلال المشكلات پروردگار بیمار شفا قرض دار قرض صدا مولا یا جماعت اسنا رز گلزار اے رب ای بستی کرنا باد ای جماعت کرنا باد مولا ای کریم عالم اسلام کسنا رز گلزار عرب و عجم مسلمان کرو کامیاب فلسطین کن مسلمان دستگیر کشیرین کن مسلمان دستگیری یا جماعت اس کرنا رز گلزار پروردگارا کر پوش ونیاری دور کر ذلت غیر ببرکت لا الہ وعلیه وصحابه وازواجه وذریاته ولبیته اجمعین اولا لا تعداد حمد ثنا اللہ تعالی اس نے ذات وحدانیت اسکن درود و سلام اس کثرت برذات آقائے نامدار مکی مدنی تاجدار احمد مجتبی محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم ان دی ذاتی اقد سسکن اولاً چ مبارک یت کس امام و خطیب محترم مولانا نثار صاحبس یت کس انتظامیہس یت کن لول والن باشعور روزن والن کہ ہر وریق پٹ امسال تیہ روحانی عرفانی ایمانی مجلس منعقد کرنے خاطر اللہ تعالیٰ بنے ون یت مجلس یم بستی خاطر یم علاق خاطر تو حیدری مجلسن ہند خاطر باعث نجات بی بنے ون سانی خاطر توشے آخرت چونکہ زیادہ چن بیانس موقع سیت کی اختصار سانی کرو اس بڑ کی کلمات ضرور عرض اور اس کے بعد ہم مولود برزنجی کے کئی بند تلاوت کر کے اللہ رب العزت کی رحمت سے مستفید ہو جائیں گے مگر گوڈنیتن یم کے کلمات ایسے میں حوال لازمی ملزوم چتم کرو اس تنیس خدمت اس مزارز اللہ تعالیٰ کرین ایسی بڑی رحمت اس امیدوار بکر تو گوڑ عرض یتوی میں ونیا نثار صاحبس مائک اگر نیبری میں پیاز کرائے پڑھانے مگر سائن نیم کی مناز اس پانی مائک واریہ بہتر مگر یوتا تامت میانی ہٹیوک تعلق سے اتھ واریہ زیادہ دباؤ میانی ہٹی مطابق چھنی بہتر کی مگر مولود چھ مجلس یت چھ بیتنی فوز آسان اور تمہیں فوز سے کرو اس محفل بحسن خوبی واتنا و پائی تکمیل اس مگر تئی کر باقی گزارش کانہ تی روز نی یتر لکڑیا بوڑ سو
یس نو پنی زبان یل ترویت پنی لولک اظہار کر بتا ای جناب محمدی نسوری چن جواب دیوان کی بڑی پرو درود صلی اللہ نا ہتنو یون آش کنیز چھ مجلس بیمونیو بڑی اک لیڈن صلی اللہ چونکہ محفل مولود چھ ونیو بڑی کیا میلاد النبی ونتو مولود النبی ونتو صلی اللہ تعالی علیہ وسلم مدا اور مقصد چھو ات مجلس من چیز بیان کرن حضورانی ہن تشریف انن حضورانی ہن جمال حضورانی ہن کمال حضورانی ہن کمال حضورانی شمائل حضورانی ہن شجر مبارک حضورانی ہن نور گویا مختلف زاویو چیز یت مجلس من رنزناون حضرت محمد عربی کسی بند میں ہم نبی کی میلاد کا تذکرہ کر دیں کسی میں ہم شجر مبارک کا تذکرہ کر دیں اور کسی بند میں ہم حضور صلی اللہ علیہ وسلم نور کی حیثیت سے جو آئے اس کا تذکرہ کر دیں لیکن کیا یہ تذکر کرن چا امو ویری ناکس عاشق سنزیوتن طریق کنیس یو حش قرآن تیو حش حدیث قرآن مجید اس اندر اکیس جائے نکی درجنواد مقاماتن پیچھو خدا وند کریم نبی اس میلاد بیان کرن نا لول سان ون سبحان اللہ درجنو مقامات میں اللہ نبی کریم کا میلاد بیان فرما رہا ہے کہیں کہا لقد جاکم رسول کہیں کہا ہوا الذی بعث فی الامیین رسولا کہیں نبی کے نور کا تذکرہ قد جاکم من اللہ نور کہیں نبی کے شجر مبارک کا تذکرہ ربنا وابعث فیہم رسولا کہیں پہ نبی کریم صلی اللہ علیہ وسلم کی جمال کا تذکرہ والضحا واللیل اذا سجا کہیں نبی کی رضا کا تذکرہ ورفعنا لك ذکرک ولسوف یعطیک ربک فطردا کبھی سینے اقدس کا تذکرہ الم نشرح لك صدرک تو میرے بھائیوں میرے جوانوں اگر آپ قرآن میں نظر دوڑاؤ گے نیدر جس سے دیکھن سب نام بریلویت نار دیبی بندیت اور انی ادر سکت نبی کا میلاد بیان کرنا اللہ کا طریقہ ہے سارے مل کر بولو یا رسول اللہ گو نبی سن میلاد بیان کرن چو طریقہ ذات پاک حضرت اس لیے تئی منو میلاد چ مجلس تھی کیا کری ہوئے تھی تھی بوج بوجھو یو نبی سن آمد یہ آمد نبی بیان کرن چو اللہ تبارک و تعالی سن طریق اور حدیثن اس گوتا زمی کرن پتن تش اس واتان یت نتیجس پیٹ کہ نبی کریمو تش پنی میلاد بیان فرمو میں آمین بھائی میں جوان امو کی مسلمان بھائی مبارک اس نے میلاد مناونس اللہ رب العزت چھ رضی یہ موت سجاونس یہ کیا سجایت نبی اس نے لون سجائی من شینا یوں واتز اللہ یوں مہل شینا پرمس آز نیت جنابی محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم اللہ تبارک و تعالی کا بھی مک مبارک طریقہ ہے نبی کریم کا طریقہ بھی اپنا میلاد بیان کرنا ہے اویس عاشق اکابر سے نبی سن مولود بیان کرن قیامت کس دوستہ مت روزن عاشق رسول نبی کریم سن میلاد مناون مولود منایوت تعریف نبی کریت اللہ تبارک و تعالی سن رحمت سمیدوار گسن عزیز میں نو بایو میں نو بزرگو جنید بغدادی رحمت اللہ علیہ فرماون امام حسین بصری رحمت اللہ علیہ فرماون علامہ کستلانی رحمت اللہ علیہ فرماون دبن یاد کر اسمت مولودش میں فلی بیان کرن یہ تی مولودش میں فلی انتظامی کرن فرماون یہ محلی وطن کہ یہ ساری بستی چھا اللہ رب العزت سنیز رحمت سمیدوار گسن حسن بصری رحمت اللہ علیہ فرماون دبن اگر میں کوئی عدس برابر تی دولت آشے امام حسن بصری کرا کیا دبن یہ ساری دولت کرا نبی سنیز میلادس نبی سنیز مولودس پیڑن قربان اللہ اکبر
نبی کریم سیدس مولودس پیڑ بیان نبی سیدس مولودس پیڑ کراو ساری خرچ میانی بائی میانی بزرگ مبارک آس نئی مولودش میں فلم لاؤنس میں تمہیں اس ممبر میں بڑی ذمہ داری سے کہنا چاہتا ہوں یت محفل چی رز خدا تی یت محفل چی رز جناب محمد عزیز و مینو بھائیو یاد کر ابتدائی کائنات یلی آدم علیہ الصلوۃ والسلام دنیا اسمزنا امس و دنیا تراون وقت امر پنن اولاد بلوی حضرت شیس علیہ الصلوۃ مگر وچھو عظمت نبی کیا وچھو شان نبی کیا صبح آدم زوان ز اولاد شام ز اولاد زوان صبح کن بچن شام کن بچن سیتن نیتر گسن مگر تاریخ کرن بیان یم ساتن شیس علیہ السلام ڈمب لوگ کیا لوگ ہوا سنس وجود اسمزن جو تامت یہ زاو تو تام گون آدم خاندانی نزدیکی تب تک آدم اپنی بیوی کے نزدیک نہیں گیا فرما ون ویلی شیز آو او تامت سٹیون زیوا مگر شیز سے لیز آو فرما ون شیز آو کنیزو میں گو سوال پدو ربا سے بنایا طریق زبائی تیز شام استیز مگر شیز کیا جزا کنی زل دوپن شیز سندی نسل مزوسنا نبی کریم استولد گا سن نبی کوانا دا نبی کوانا دا اس لیے اللہ تبارک و تعالی نے شیز کو تنہا بیج دیا یکتا بنا کے بیج دیا ونیل آدم سب اسوی سالک وقت ووت شیز علیہ السلام انن بلیویت دبلس میانی گبرا ربی کائنا سن ذکر ایزی کنن مگر یادا تھائیزی یتنا محمد سا مشراوہن جتنا محمد سا مشراوہن اے میانی باب سب محمد کزگو میں محمد کو بھی جانتا بھی نہیں ہوں دبنا سیاگو سوئی شان وول یم سننا جنت اسمت جائی جائی لکھت یم سننا عرشس پڑن خدا اس نیس ناو سچ لکھت یوائی چھو سنا یم ناو سیدن ساڑی تری اجور چینس باب سن توب کر خدا ان کو بول آز کرنا یم جماعت توب قبول نہ تو انہیں تیار ہے ات کڑ نیبر آز کرنا یم جماعت توب قبول آز کرنا سون توب قبول ابھی تو اب اس وقت سے سلسلہ جاری رہا اس وقت سے سلسلہ جاری رہا نبی آیا نبی کی بشارت پیش کی ابراہیم علیہ السلام آؤ ہی واز آرڈرڈ بائی آلمائٹی اللہ ٹو کنسٹرکٹ دی ہولی کعبہ وین ابراہیم علیہ السلام سیڈ آرڈرڈ ٹو دی کنسٹرکشن آف ہولی کعبہ اینڈ حضرت اسماعیل واز اسسٹنگ ابراہیم علیہ السلام ان دی کنسٹرکشن آف کعبہ اللہ تبارک و تعالی کرو کن میں خلیل میں گھر بناؤ بن خدا ونی کریم سن گھر چھ بنا ون کس ابراہیم بڑ ون کس کنی چھ پلنا ون کس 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 مگر ایمان افروز کتھا بوز ابراہیم صاحب چھ ہر اور کسان فرما ونی کن چھ پانے خواز کنی اور کسان خواز چھن بدلاونی ضرورت خواز چھ مانے اور بنا بونچ میوان وسن پانے چکم لا فرماون یم ساتن ابراہیم علیہ السلام ان خانے کعب مکلو بنایت اتی تلین دستی مبارک تھود امی خانے کعب کی مکواز بیرن دنن آلو ربنا تکبل منا انکا انت سمیع دنس میانی آگا ونچو سے دعا مگر میں کری یہ سب محنت وین کرزی میون گھر بناون قبول کیا کرزی خدا ان دم نس قبول چی ایس تھی نجوان سبحان اللہ ون بیڑے دم نس قبول چو میں ون چما گسی کی ہے چما گسی کی ہے ابراہیم علیہ السلام چو خواز کنی بیڑن دستی مبارک تلین بیتو دم نس مینی خدا ہے مال کی چند کی درہم کی دینار کی ابراہیم صاحب تل کیا گسی دم نس ربنا وبعث فیہم رسولا نس آگا
جم سند خاطر سے بزم کائنات بنوت جس کے لیے جنت سجایا جس کے لیے آسمان بنائے زمین بنائے تحت سرا بنائے فار وچ یو ہیو کریٹڈ ایچ اینڈ ایوری تھنگ ایم پرفارمنگ اونلی ون سپلیکیشن میں ایک ہی دعا مانگتا ہوں اس شان والے کو میری اولادوں میں سے مبعوث فرما دینا ستاجدار سشان وال پیغمبر سوزن میانو اولادو مز ون بڑی میانو مے چھوینو مال ضرورت اہا مال ضرورت اولاد ضرورت پروردگار چھ دبن میانی خلیل گھر تو میرا بنایا ویز یرفع ابراہیم قواعد هذا البيت يلوا ابراہیم سامن کر مخلوق بنائے او مولود مناون والد سکیو ضرورت دون بو بوز نبی سن میلاد مترو ملازمت مترو کاربار مترو تجارت میں نبی کا ملا سننا چاہتا ہو کیا جی میں چھو معلوم ہی چھا افضل عمل اگر خدا آشی روش کرن اگر خدا آشی ناراض ہوند وین آشی من ناون مولود دش محفل چھ بہترین محفل ناراض گمت خدا روش کرنا ان خدر ہا ام کی بایو یاد کا ابراہیم علیہ السلام و سلام یلی دعا مون او تامت چھ ابراہیم صاحب ان پائے ساس بودی کنین لگ مت چھنا لگ مت مگر ات خواز کنی پیٹ ام ساتر ام نبی سن میلاد دعا مونگ کیا مونگن علم کرن بیا ام کنی ہک نی برداشت میلاد بیان کرت کی کنی لج پگلنی اتور ابراہیم صاحب نن پائن ہند نشان حج کیم کورمت عمرہ کیم کورمت آسنا واریہ امو آس وچمت مقام ابراہیم وچمت چھوا یہ کت سانی کعبس من خانہ کعبس بروٹ کن ہے ون سا جوان بڑی سانی کعبس فتح مکیہ سپدے کت ہجری من اٹھ ہجری من آکائی کونین صلی اللہ علیہ وسلم گئی مکہ فتح کرو ون پرافٹ محمد کن کیور دا مکہ وچ ان اسلامک ہسٹری از نون ایز کن کیورس نا فتح مکیہ فتح مکیہ کے نام سے جسے ہم یاد کرتے ترت شیٹ کنن ہی دی بودس خانہ کعبس من حضور کڑن نبر کن سار مگر یس خواز کن ابراہیم ساڑھ ژور ساس وری برو استعمال کرم خانے کعب بنانس دورا میانے نبی سارے کن کرک نبر مگر یہ خواز کن کٹزن نبر اتن کعبس بروٹ کن بزرگا وار بول اتن کعبس بروٹ کن میں گو سوال بد مولا کعبہ کو آپ نے خالی کروایا تمام پتھروں سے اس پتھر کو کیا عظمت حاصل ہوئی علم کرن رہبری دوبن نادانا ہم آس عام کہنے یت کن پڑ اوسن نبی سن مولود آمد پرن جب پر اوسن نبی سن میلاد آمد کن کن زائی اللہ یس میں کہتا ہی ونان چھوس یہ کہت کری ہوتا ہی ڈائریکٹ تعلق رسولی خدا سے یت کن پیڑن مولود یہ بیان کرن مولود یہ بیان میلاد یہ بیان کرن سکن چھن خدا وند کریم زائی کرن کی قیامت کس دوستامت روز سکن کتی تے تھکرو اس بڑی ونیو بروٹ کن این نبر کڑن کی ون تھا وقید عاشق رسولا بزرگا بایا وین تھا وقید اب عقیدہ رکھ لو اگر نبی صلی اللہ علیہ وسلم سے منسوب پتھر اللہ رب العزت ضائع نہیں کرے گا یہ عاشق رسول یمن یت مولود سے چھ تعلق یمن کرے خدا سان ضائع ہم یعنی بایو میں بزرگا میں عزیز خبردار خوش روز یل نا کن زائی کری خدا یت پر نبی سن مولودی بیان کر میانی رے سپیز بزرگات سا ووتی از یوتا کال انتظارس
أمس نسار سبس ويت زريت أز فون كران يمي پروغرام خطر دمون تجمون سب سيت مولود پر اش بزرگ هات روزو ایک وڈ انتظار اس نبی از دمو آلو حزن نبی سن سید غریب علا قسم تشریف يمس يمس تما ات کڑی نبر تیوانی بڑی يا رسول قربان لیکن پای نازل نانی نبی زبان یل ترائی ونی کرو ساکھ نظری نایت قربان لیکن پای نازل كازي كازي مي ماي چاني را دونچو دلو جانم سپری يا محمد بوانداي تشسري الله صلى الله عليك يا مولود كاتي بڑی منسا ہم کیا مونگ دعا نبی اس نے ميلاد ستیل مولود چک بیان کرن تو چھنا نبی اس نے یوں نہیں کرن بیان ابراہیم علیہ السلام من مونگ و مولود دعا اب زمانہ گزرتا گیا گزرتا گیا موسیٰ نے بھی بشارت دی عیسیٰ علیہ السلام نے بھی بشارت دی دقائق تفسیر اسما سلفی مومنٹ فاؤنڈر علامہ ابن تیمیہ بیان کرن دبن یستن نبی آو کیا یستن نبی آو رسول آو امرود پنن امتیان یہ وعدیں گے وہاں اس چھن نبی اس کیا چھن مگر یادت ہے جو سانیو غلامو اگر سن زمان اس مزاو سید الاولین والآخرین احمد مجتبی محمد رسول اللہ اگر سن زمان اس مزاو سن نبوت دعوة تریجو پتھر سن گلیمی ان پٹ تریجو پتھر دعوة دوارانا گئجو تو ایتی بین جو گلیمی محمد محمد رسول الله سبحان الله وان بعد نبي آئے اتواد کماؤ جواب دیسا بعد کماؤ رسول آئے اتواد اگر مصطفی تو ہماری نبوت کو چھوڑنا ہماری غلامی کے پٹے کو چھوڑنا مصطفی کے غلام میں شامل ہو جانا حتى کی فرماوان امام فاقی رحمت اللہ علیہ امام عزر کیتی اخباری مکی اسمان درنش کران فرماوان قریب ستن حتن کم و بیش پیغمبران اس قبر چھ مکہ اسمان کزن حتن آنا زمین کیا از ایت دفن امام آئی ملک شامس کن فرماو امو کر پات مکہ اسکن حجرت کیا از امان اس پائی سون سردار چھو مقسیم از تشریف آنن وہ تلا پیتم دی ونی سبحان اللہ نا لوال سان من چھ مجلس عاشقن ہز کہن عارفن ہز دیوانن ہز دیوانی رسولن ہز اس لیے یس عقلی ہندس گرس آ سوار تمس چھن امو محفل مز میلان یس عشق کس گرس سوار آ سو چھ یم محفل مز رحمت برکت ہیت واپس نیرا تو چھن عاشق ایسے الله اكبر كبيرا اب ابراهيم بھی آئے موسیٰ بھی آئے عیسیٰ بھی آئے ہر کسی نبی نے نبی کے میلاد کا تذکرہ کیا بیان کیا نبی کا تذکرہ کیا ومبشرم برسولیاتی من بعد اسمو احمد لیکن ون تھاو خیال اوی مزن چمیانی بائی اخیار آخ یل آقائی کریم صلی اللہ علیہ وسلم تولد گئی گوڑ بوجھ دیو امبرو یہ کلام ضرور نبی صاحب نے بڑی بابس کیا اس نام عبدال
عبدال دبان یہ اس کھانے کابو کنز بردار کیا اس کنز بردار اے جواب دسا بڑی کیا اس کنز بردار مگر امساتن اس ات مکس مز آبچ قلت جوانا وان کیا اس آب چنکی ابو جسی جوچ آسن شا پریشان گسن امس آسن ذمہ داری تے توشا توجہ میں کن امس آسن ذمہ داری امس ذمہ داری آسن اور تیلی از بروخ کال زیت تیمان اس لکڑ معاون تو مددگار بنن مگر از کن لکٹن رود نو از زیتنی ود حیاء کی اوائی گئی جان مرگی زیاد اوائی گئی جان مرگی زیاد وار بوز امو کی بایا پہلا طریقہ مصطفیٰ کا کیا تھا اعلان نبوت کو چنجی وہ ہے کس وہ ہے چند جانوری انتم کیا اس نے بھی کرا دبیو حضور اس ایکٹیو سوشل ورکر چند جانوری انتم سماجی کامل منز پیش پیش محمد رسول اللہ بھائی چار جو تو قائم کر بردرہڈ یونٹی امن کی فضا کو قائم کر کے دکھایا پھر 40 سال کے عمر میں آقا نے دعوی نبوت کیا اگرچہ ہمارا عقیدہ یہ ہے سوس تلک نبی آدم زنیوس مگر چجہن ورین جو حضور و اشکردار ہے سمجھی کارکن کے حیثیت بڑی من سمجھی حاضر ہے سمجھی قائم چھا سن شکان اس کشا ہے والاز آب پائی پیچھا نظر دی نیران چھا کان بڑی من مزی چھو ڈوان پائی دو نیوان چھا کان وین تھا ویس مولی نہیں مائٹی بھانگ تی پر سا مولی سبا پانے باز تی پر پانے نماز تی پر پانے اگر گسی پگا چلے کلانس منز پائس بل آتے جی ہمامہ زین حرات لاغا تو چھوا بیدار کلنا اج بنے نا مولی تی آز سست امام بنے سست یسوس ورست الانبیاء نبی رسول صلی اللہ علیہ وسلم بچ کٹی سی دیوار رات از گیونا ستر ساس رہ پی مہیز راج پیٹھنا مہیز راج پیٹھنا درسگاہ ماسٹر چھ نثار صاحب اگر بہ امس پر سوال ان پوس درسگاہ کہتے بچی وان تو کس چی فیس دیوان اور آس نا جواب نکار آسا کہ نہ ہاتھ رپی یل نہ سے بچس رہتس دک درسگاہ ماسٹرس پرناونس بچ کٹس دک 30 ساس راتس ڈسکو ڈانسس پگا چھن تیل سن سماجس مز دیندار بچ زیوان اچھی چرسی زیوان اچھ بچ کٹی جوا اچھ میں ہائی جوا اچھ ڈرگی نمتا جوا اچھ ڈرگی نمتا جوا جل سے امام سن مقام گراوت امام سن میار گراوت جس تمام مقام مزوس آلہ مقام کا مقام واتیا امامت کس مقام اس بہت بڑی من سا یہ تا حسن ملازم نثار صاحب انہوں نے پتہ میڈی اس حسن خواہو آتوار دو یہ چھو ملازم زیادہ تھی حسن تو اچھو نا آتوار چھوٹی ہفتہ سمجھ کس چھوٹی چوار آتوار گیس جو چھوٹی دی گئی زدرے تو شوہ ہوشیار کننا صبح 9 بج پر 10 بج پر چوار انتامت مگر وہ شو امام کے میں بنو ازی کومن مزور آخ چھے میں 2 گھنٹ برابر ڈیوٹی چھا سا بیڑی ون سا 2 گھنٹ سا برابر ڈیوٹی رہتا سمجھ تراؤنا سنو 3 دو 29 زیٹ میں چھنی یہ پائی یہ کیا چھوٹی کرانے سار سے بس بسوانان عمومن اللہ اکبر رہتا سمجھ تراؤنا سنو 4 دو 29 برابر گھر کی تنخواہ چھو تمام ملازم مز کام ون یہ لی مولوی تک مقامی یہ سماج سمجھ یوتا گراؤنا تج بننا دیندار بچ کن بے دین بننا جواب دسا بڑی اس لیے چھ اسی من سماجی کامین کن خاص خیال تھاون حضور صلی اللہ علیہ وسلم چت جانوری نشنونک یو ہائی مبارک طریق میانی بائی سماجی کام اسی مسجد ہن جھٹ کری آلو دوا تو دوران اسی گسن مسجد پاکش کام اسی مالش کام اسی گامش کام اسی کیازی کردار تشنون رسول خدایم آز کیازی منیاب سون زند روزن دشوار کیازی ہمسائے چون ہمسائے اس نشن محفوظ گی ہمسائے چون ہمسائے اس جوج کرن
همسای چمسای سور کرن همسای چمسای سیزاوات نامل اندریم ڈائپر چکڑن یبر بیکس گیٹ از بنوٹ کنیت اندریم بچیم ایڈجی نیبر کڑن بیکس گیٹ از بنوٹ کنیت ہم یعنی بایو یہ میں سمسای اس متعلق سے دینن ونے اوتا چوئی ہمسای سنا حق نبی کریم فرماوان میں دو خدا گسن وراستک حق دار ہمسای اس ٹھوراون امی آئی ہمسای سنیاک بیان کرن مگر آج کیا بنے سن زندگی وبال ییلنہ ہمسائے رود ہمسائے سیتن محفوظ گے بوئے رود بوئے سیتن محفوظ گے گویا سمجھی کردار چھ ژے واگا کرن مائی محبت فضا کر پنس معاشرس مز قائم پنس مالس مز کر مائی محبت فضا قائم پیس فضا کر قائم یت ہمسایا ہمسایس نشن محفوظ بوئے اس بوئس نش محفوظ مقتدی آسن جٹھن نشن محفوظ امام اس مقتدی نشن محفوظ گویا یہ مائی یہ محبت یہ امن یہ اتحاد رو سانی سماج مندن سن زندگی بنی دشوار بنے نا بڑی من بنے نا تیل اس کہن تی آسان گھرس مند ہمسایو سیوان ام پتوس تیم سنس گھرس مند بے ہمار روش دیا آز چن تیوتا خاطر کنسے نیشن یوتا ہمسایش نیشن خاطر کیازی آنی جو دیتھائی بطر لیجماز تیتر ہوئیت سین لیجماز تیتر ہوئیت دیا کات کر بیڑی مائی محبت رو اتحاد رو یہ اتفاقی رو مولود چھوچے ہشناون یو ہے اتحاد یو ہے مائت یو ہے محبت کہ ایک دوسرے کے لیے مرنے کے لیے آپ تیار ہو جاؤ جنگ اخچو چلا کیا ترش داج ساری صحابہ تڑپان ترش گلاس آکھاوان ایک چون بیک دت آلو میں حضل ترش دپان ایم چون لوگ آلو گو ایم کوڑ دہان مز نبر پلوون دچھن کن امس اتس کالس کورن انتقال پانس چون کی یہی سلسلہ جاری رہا متعدد صاحبوں نے جام شہادت کو نوش کیا ترش پیالو سیدھی کسی نے نہیں پی لیا کیا عجب مسلمان تشا وتی رودمت یہ بیس تہ اللہ اکبر تم آئی وچا یہ میں آئی پنہ پان خاطر سوچا تو سمجھا کیا بیک سن فکر تمس وقت کس مسلمانس اس پنہ خاطر فکر حضور فرمو لا یؤمنو احدکم حتی لا یحب لاخیہ ما یحب لنفسہ حضور فرمو تم چھ کا ایمان والی توتا یوتامت نی بیس خاطر تی کری پسند یہ پنہ خاطر پسند تھی کران پنہ خاطر پسند سکون تیل بیک سند خاطر تی پسند کر تھی کران پنہ خاطر پسند میں بہ گھس محفوظ روز تیل بیک سند خاطر تی پسند کر اگر آپ میں یہ کوالٹی انکلکیٹ ہوئی تبھی آپ ایمان والے ہو نہ تو پر تو دوہس راتس مسجد مز نماز ملی کیا ملی کیا مفلس چھک میں نبایا مفلس سوال آو کرنے یا رسول اللہ مفلس کس گو حضور دو جواب امس قیامت کی دو نماز گجی آسل توجہ چھا تلاوت قرآن گتو لائس مگر ہمسائے سند حق آسن کیوں مت یہ ہمسائے گیس اس آگائی دی امس پیس یہ مال دیون ام تیت مائس مال و تیت پنس اعمال سوالی دین ہمس تی پیس دین ہمس تی پیس دین ہمس تی پیس دین امس روزن لاشتس کی ہین حضور فرمو یو ہوئی گو مفلس کیا فرمو اسی کو ہم مفلس کہتے ہیں گویا ون کیا چھ خیال تھا سماجی معاملات اندر چھ بہسنی کو بھی پلوں کردار انجام کروں یمن زٹن سیتن چھ دست تاون پیش کروں مالس مائی سیتن دست تاون تو دست شفقت پیش کروں عبدالمطلب نبی صاحب بڑی باب یہ مائز خانے کا بھی کنز بردار فرما وانے تی چھن آب اچ کا انتظام کال ترون آرام یلی آرام ترون آرام ترون خواب چھن مگر پریشان چھو آب گوس انتظام یلی کنی جائے انتظام گو خواب اسمند چھن اللہ تعالی شان غاون کھانے کعب کے سنس من یت آب زمزم کریولوس اسماعیل سنی وقت پیڑن جاری گومت سکریول تیوس و بند گومت امس بزرگ از دیاز چھیل امس کھزنی اندر یہ کریول کیا ہوس کوسیو آبی
سُہ کَتہِ گوٚو جٲری؟ ویری ناگ پٮ۪ٹھ. کَتہِ پٮ۪ٹھ؟ کَتہِ پٮ۪ٹھ؟ مےٚ سُبحان اللہ وَنہٕ بَڑِ. اَتھ چھُ وَنان لُکمہٕ دیُن. یہِ دیُتمو مےٚ لُکمو تۄہہِ تُہۍ چھُوا ہُشار کِنہٕ نہ؟ وَن بَڑِ اَکہِ لَٹہِ یا رسول اللہ. آمہِ زمزمُک کرٛیوٗل کَتہِ آو؟ خانے کعبہٕ منٛز کَتہِ آو؟ سُہ آو اسماعیل صٲبنیو پایو نِش. سُبحان اللہ. کَتہِ حظ آو؟ پایے مُبارکو تل گوٚو جٲری مگر پتہٕ اوس یہِ تہِ وۄنۍ بنٛد گوٚمُت. کیاہ اوس گوٚمُت؟ یہِ اوس بنٛد گوٚمُت. وۄنۍ اوس نہٕ انتظامہ. أمۍ وُچھ خاب جوانا. کٔمۍ وُچھ؟ کٔمۍ؟ کُس اوس؟ عبدالمطلب. أمۍ وُچھ خاب. خابس منٛز آوُس وننہٕ یہِ پھلٲنۍ جاے چھُ سانہِ کعبس منٛز کرٛیوٗل. اَتٮ۪تھ ہسا ٲسی صُبحٲے کاو توٗژِ سۭتۍ کھنا. بس اَتٮ۪تھ کھٔنۍ زیو تُہۍ. تۄہہِ گژھیو ژَلیو آبٕچ پریشٲنی. اَتہِ نیرو تۄہہِ آبہٕ کرٛیوٗل. کیاہ نیرو؟ یہِ گوٚو بیدار. صُبحٲے دِتُن خانے کعبہٕ کِس سانس منٛز آلو. او مکہ روزن والیو ولا آبٕچ پریشٲنی ژٕج. ؤلوٕ یِیو کٔرِو سا مےٚ مدد یہِ کرٛیوٗل کھننس اندر. ییٚلہِ أمۍ آلو دیُت گنٹس تہِ کٕہٕنۍ آو نہٕ. اوٚتامَتھ اوس أمِس اَکوے اولاد پروردِگارن دیُتمُت. دَپان أمۍ لوگ وۄنۍ پانے کرٛیوٗل کھنُن. مگر ییٚلہِ کھنان کھنان واریاہ سختی آیس دِل منٛز ژوٚلُس آلو نیٖرِتھ دوٚپنس میانہِ آگو اگر مےٚ دہ نیٚچی عطا کَرکھ اکھ نیٚچوٗ کَرن بہٕ چٲنِس ناوَس پٮ۪ٹھ قۄربان. کرٛیوٗل مۄکلووُن کٕنِتھ سختی آیس واریاہ. یِتھ پٲٹھۍ گوٚو آبہِ زمزمہٕ کرٛیوٗل ظٲہِر. آبٕچ سختی ژٕلۍ مکٮ۪ن روزن واجٮ۪ن. دَپان مگر خۄدایَن کوٚرُس یہِ نیت قبوٗل. یہِ دُعا کوٚرنَس قبوٗل. دہنٕچی کٔرنَس خۄدایَن عطا. کٔژ یِمو منٛز کُس اوس؟ کُس؟ عبداللہ. جوانا وَن بَڑِ کُس؟ بَڑِ بامَڑ. وَٹ اِز دَ فادٲرٕس نیم آف پرٛافِٹ محمد صلی اللہ علیہ وسلم؟ بولو عبداللہ. بیٚیہِ اَکہِ لَٹہِ. والِداہَس کیٛاہ اوس ناو؟ حضرتی رضی اللہ تعالیٰ. کٔژ نیٚچی دِتِس خۄدایَن؟ وۄنۍ پیٚیَس یاد مِنت یۄس نہ مٲنمٕژ چھَنہٕ. اکھ نیٚچوٗ کَرَن بہٕ. یہِ گوٚو وقتہٕ کِس عٲلمَس نِش رٲہِبَس نِش. دوٚپنَس ییٚمۍ آز چھُ ووٚنمُت. دوٚپنَس اَتھ گٔے ترٛاوٕنۍ چیٖر. ییٚمۍ سٕنٛز چیٖر کھَسہِ سُہ کَرُن. أمۍ ترٛوو دَہن نیٚچوٮ۪ن ہُنٛد ناو. عبداللہ سُنٛد تہِ ترٛووُن. عباس سُنٛد تہِ ترٛووُن. توجہ چھا؟ عبداللہ سُنٛد تہِ ترٛووُن. دَپان دَہو منٛز کھوٚت عبداللہ سٕنٛدِ ناوٕ چیٖر. مگر یہِ اوس سُہ ساروی کھۄتہٕ زیادٕ ٹوٹھ. یہِ اوس نہٕ کونٛس کوٚٹ. یہِ اوس سُہ ٹوٹھ. بیٚیہِ گوٚو واپَس رٲہِبَس. دوٚپنَس یہِ کَرٕہن نہٕ قۄربان. اگر بدل نیٚچوٗ سُنٛد کھَسہِ یہِ کَرٕہن. بہٕ دَپَس عبداللہ ژےٚ تہِ گَتی ہی وَندٕ. عبداللہ سٕنٛدِس جبیٖنَس منٛز اوس نہ چَمکان نوٗرِ محمد عربی صلی اللہ علیہ. رٲبن فرمونَس گَژھ دَہ اوٗنٹ ترٛاو اَکٮ۪ن چیٖر بیٚکٮ۪ن ترٛاو عبداللہ سُنٛد ناو. اگر دَہَن اوٗنٛٹَن ہِنٛز چیٖر کھٔژٕے تیٚلہِ بَچی عبداللہ تہٕ دَہ اوٗنٹ کٔرۍزِ تَتھ جایہِ قۄربان. یہِ آو واپَس چیٖر ترٛاوُن دَہ اوٗنٹ بیٚکٮ۪ن ترٛٲوِن برابر عبداللہ سُنٛد ناو. دَہ ترٛٲیِن اوٗنٹ مگر اَتہِ کھوٚت بیٚیہِ عبداللہ سٕنٛزٕے چیٖر. ہُرٲینَس دَہ وُہ بیٚیہِ عبداللہ. ہُرٲینَس دَہ تٕرٛہ بیٚیہِ عبداللہ. بیٚیہِ کھوٚت. دَپان ترٛاوان ترٛاوان گوٚو یہِ دٔگِم چیٖر. اَکٮ۪ن ترٛٲیِن ہَتھ اوٗنٹ بیٚکٮ۪ن ترٛووُن عبداللہ سُنٛد ناو. ییٚلہِ ہَتھ اوٗنٹہِ چیٖر ترٛٲوُن اَمہِ ساتَن کھوٚت نہٕ وۄنۍ عبداللہ سُنٛد ناو کینٛہہ. اَمہِ ساتَن کھٔژ بَذاتہِ خۄد اوٗنٹَن ہِنٛزٕے چیٖر. رَبا کیٛازِ؟ دوٚپُن آز مورُتھ ژےٚ کَٹھ نبی سٕنٛدِس میلادَس پٮ۪ٹھ. نبی سٕنٛدِس مولوٗدَس پٮ۪ٹھ چھُکھ ژٕ کَٹھ ماران داند ماران. چٲنِس کَٹَس کُس ویلیوٗ چھُ؟ دوٚپُن نبی سٕنٛدِ میلادٕ برونٛٹھٕے ظٲہِرَن یِنہٕ برونٛٹھٕے چھُ مےٚ أمۍ سٕنٛدِس مولوٗد کِس اِستقبالَس منٛز ہَتھ اوٗنٹ ذبح کَرنٲے مٕتۍ. کۭتیٛاہ بَڑِ بَڑِ وَن عبداللہ بَچاو. کیاہ بَچاو؟ بَڑِ وَن کُس بَچاو؟ بَس أسۍ کَرو وۄنۍ مولوٗد شروٗع. عبداللہ بَچاے. بَچے نا دوٚپ فانوٗس بَن کے جِس کی حِفاظت خۄدا کَرے. او شمع کیاہ بُجے جِسے روشَن خۄدا کَرے. فرماوَن عبداللہ ییٚلہِ وۄنۍ وا أمۍ آیہِ خۄش شکیٖل چھُ خۄش جمیٖل چھُ
جو عبداللہ کی طرف دیکھتا ہے عبداللہ کی طرف دیکھتا ہے وہ عورت عاشق بن جاتی ہے دیوانہ بن جاتی ہے یس عبداللہ سے نظر یس سے نظر تراون سکور چپن جائی تباہ کرن آشنا میری اس نصیب اس بکراؤ نکاح عبداللہ سے دن فرماون اللہ تعالیٰ سوس منظور بدلی عبداللہ سن نکاح گو اللہ اکبر کبیرہ عبداللہ سن نکاح گو آمینہ سج کمی سے بیڑی بان کمی سے اللہ بان نکاح گو یہ نور گو منتقل بس امپت کرو اس مولود شروع یہ نور گو در رحمی حضرت آمینہ رضی اللہ تعالی یہ گو نا منتقل ام پتن نیو رخصت عبداللہ ام کور انتقال یعنی حضور اندی زیان بروٹی اس عبداللہ وصال کرمت کشیر پیٹ زاو یتیم کیا زاو آسف صاحب مان بیٹی کیا زاو نبی اللہ علیہ وسلم زاو یتیم کیا زی اچھ زوجہ کرن علم بیان تو ایمہ گو بور کس وجہ اک وجہ اگر نبی صاحب ان باب صاحب زندہ روزے بظاہر یہ گیسے آمیناس نزدیک بیاک اولاد تے کے زیت آمیناس مزاو نبی اسوار ایک سبحان اللہ بیاک اولاد کے زیت نچو یا کور یہ ماں بنے نبی کریم اس میانی بائی یہ ماں بنے شریک نبی کریم اس اللہ تعالیٰ نیو باب صاحب گوڑے دبن مینس مصطفیٰ اس گسن کانتی شریک بنو نکی دویو وجہ چلیم کنن بیان کیا زیاد دریتیم نبی سوزن پگایلی نبی زاو یم ساتن بچہ آسان چوی یشی میانی مالیات میانی بابا آلوں کرا ایتی چاس پھلینی چیز تھا ون میسر پھلینی چیز تھا ون میسر نبی کریم دیما ونی میانی بابا خدا ویندو میں لوگنی پسند کی ایمیس آشی کھلو نی ضرورت یہ گشنی میانی بابا ونن یہ گشنی میانی خدا ہی ونن اتا مت انیس باب ربڑو کھلون مگر بو خدا آساس نور چی کھلون زون آسمان اک تارک نبی سنی خدر کھلون پیش کرا وینی ووت باہر بیول اول کیا ووت پانچ ست اک ست دیسوی بروزی چندروار بروزی صبح صادق کی وقت تحجد کی وقت ان تشریف کائناتس رسول خدایل تو شو بیدار مولود چھ لکھمت از تامت واریہ ہو مز وقت میں برائے کرم تھود کا کشن بر نیرون نیرون چھا کنیس مز وقت میں تھود کا ون کر اس مولود بیا چھو ادب وول دربار ادب غاہیس تزیر آسمان از عرش نازک تر نفس گم کردمی آید بایزید و جنید اینجا اتیا تسبیح ندبیت چار زانو تو شو بیدار ام پتن زبان یل ترویت وین یہ دنی کے تمام خیال و مزن حاپس کان چھو خاندار نشن کان چھو نیچویس نش کان کوری نش کان دکان اس پیٹ کان زمین ڈور اس پیٹ ان خیال واپس ترائیم خیال مدین چھ ویت منز حضور ان ہندس روز اس بروٹ کنیت کس کس ترائیم خدر دیار کس کس سوائنی بڑی یا رسول اللہ